آشنا سحرن کھیمت نظر بدن کھیمت ڈپریشن رٹمت ات عظیم علاج دعا صحیح مسلم کتاب ذکر و توبہ و استغفارس مجھ ایک طرف ساری کاؤنسلنگ علاج بیک طرف فرمو نبی رحمت علیہ الصلوۃ والسلام فرمو یوس ہت لٹ پر صبح لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد و هو علی کل شیء قدیر فرمو بڑ سور فائدہ شس اخ زن کرن 10 غلام آزاد دویم ہت ثواب تریم ہت گناہ گسن معاف سوریم ہر اعظم من الشیطان شیطان پورس توے شو حج حج نماز سارے کول بڑ درس سارے کول بڑ تعلیم اللہ تعالی شو مشکل کشا اللہ تعالی شو حاجت روا اللہ تعالی شو گیا اصل مستغفرین اللہ تعالی شو غوث العظم اللہ تعالی شو فریاد رس لا شریک لک نماز دی اتمس سیام تے اتمس من دوی بیت سیام کت کنے اس مولی سر حالانکہ عرف دو ہے سبس روز دا روز ان شمانا صحیح قول مطابق نوزی لحج یاد اس طرح نوزی لحج اختلاف گو صحابہ کرام رضی اللہ عنہ مجمعین پیغمبر صاحب شاید روز در کنا الہی حجت الوداع کرتمو اللہم صلی وسلم مبارک علیہ اختلاف گو سانن ماجن مز وساخ موجا قصا ذہین آس علم واجن بصیرت واجن ادراک واجن خوشحار تے بیدار ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله اللهم صل وسلم وبارك وأنعم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وليال عشر وقال النبي صلى الله عليه وآله وسلم ان اعظم الايام عند الله يوم نهر ثم يوم القر او كما قال نبينا عليه الصلاه والسلام
وجاء في الأثر كان ابن عمر رضي الله عنهما وأبو هريرة رضي الله عنه إذا خرج إلى السوق يكبران جهرا ويكبر الناس معهما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان الله وبحمده سبحان الله العظيم بشمار حمد و ثنا شكر تاریخ عظمت کبریائی بجرت تھزر اچھ لائق تہ مستحق اللہ ذو الجلال والاکرام یمس ورائی نے کہا تہ معبود برحق اللہ تعالی شو اشار نہیں مشکل کشا حاجت روا درود و سلام سن برزات اقدس و اطہر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ام اشار نہیں رہبر اعظم اشار نہیں مرشد کامل اور ام اللہ تعالیٰ سوز رحمت للعالمین بنیت صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ سن چیز منت احسان فضل و کرم عنایت اللہ تعالیٰ چیز بار بار پنن مہربانی عطا کران پنن رحمت عطا کران امی مہربانی اور امی رحمت اچ اخ کڑی ذوالحج عظیم و شان مقدس بے مثال بابرکت عالی شان رحت شو بالکل قریب آخر زدو چات عظیم رحت اس انشاء اللہ تعالیٰ سے منت وللہ الحمد ولہ الشکر ولہ المنہ ات رحت اس یہ تعریف کرو تیتہ شکام تو ساری روجو حساس آزانوش انشاءاللہ ذو الحج اسلام چی نظری مست آتریت دست یہ تی بے شمار خوبی ش عظمت ش خسائز ش تاتشو اتریتس اک بوڑ کمال بوڑ جلال ای ریحشو یمی رنگ تی بے مثال ایشو حرمت بول ریحت یاد است ہے زمان جہلیت اس منزدی اوسی حضرت رسول اکرم نبی محترم علیہ الصلات والسلام بروٹ ایرہت ایمان مان حرمت بول آنرے بول مکرم تی محترم اتھے تیمی بروٹ تی کران عزت اتھے ریت اسم زیشن عرب یا انسان لڑے سوان کیا تو ایشا فتحی اللہ تعالیٰ ہن کرشی حرمت بول ریت کرمن مکرم کچکر جو گور
اگے 1500 وری اگے 2000 وری اگے 5000 وری اگے 10000 وری 5000 وری اخ قول چھ محققینن ہن اگر چہ صراحت چھن کی اخ تجزیہ اخ انداز اخ خاص تریم ایسٹرونومرز ایسٹرالوجی ہن ماہر مگر کتاب و سنت چھ ادبارس مز خاموش اخ تجزیہ چھو ز عرب وری شگمت یت کائنات اور یہ کائنات ملائیت مجھے تو ایک ایسی بڑھ سمجھا یس اکر یس ملائیت اللہ تعالیٰ ہم کو یل آسمان گو یل زمین گئی یل ستار گئی یل سیار گئی یل سولر سسٹم گو یل ام گلیکسیز گئے الگ ام پہاڑ گئے الگ اولم یر الذین کفروا ان السماوات والارض کانت رتقا ایسٹرونومی پرن ویل تھا ون یاد سائنس پرن ویل تھا ون یاد اللہ تعالیٰ ہم کیوں عظیم سائنس کور ایک جملس میں سوری اگرچہ قرآن چھن سائنسی کتاب اللہ تعالیٰ فرمانی موقع غیبرو کرنا گور ایشو یارا گور کرنے کس معنی اس میں یہ آسمان تی زمین اس ملے ایشو اللہ تعالیٰ بیگنن کرام بیان یونیورس کائنات ایشو ففتقناہما سورة الانبیاء اللہ تعالیٰ منان ایش کریم الگ الگ کانتا رتقا رتقا حس پڑ کریو گور آل شیش رات شیش اوتر شیش بنگ بینگ پرا سائنس اسمس اللہ تعالیٰ کرش علیم بذات صدور کرش علیم خبیر کرش پنس عظمت والس رسول اس کرام بیان صلی اللہ علیہ وسلم یہ جو سے ملائیت تو گیس نے دین تو دنیا الگ کرن یہ بے وقوفی یہ وانوں دینی تعلیم گئے الگ دنیاوی تعلیم گئے الگ اللہ تعالیٰ نے بور سوری دنیا ایک اس آیت اس میں زمین تے آسمان اس ملائی کانا ترتقا ففتقناہما اس کو رہی الگ الگ اور سلام ویسن امس عظمت والیس پیغمبر صلی اللہ علیہ وسلم یہ من اس کتاب ہے عطا کرنا یہ تے بولن امس شکل کیا ہے ہستا وز میں کو امس صورت کیا ہے امک رنگ کیا ہو امش حیات کیا ہو اللہ تعالیٰ فرمان وحی دخان وحی دخان یا سا ہو سا دوہا اچھ اس میں سموک یا اس دوہا ایس کوری الگ الگ یہ تو یوں تو کیا ایت آیت اس میں وجعلنا من الماء كل شيء حي یہ ہے قرآن اس قرآن اس تاکشن پڑھ چھ تھومت اس قرآن اس علمارن من چھو تھومت اللہ تعالیٰ فرمان وجعلنا من الماء كل شيء حي ایز بنو پرت کان زوزت ایز بنو پرت کان جاندار ایز بنو پرت کان لیون کریشن آبس ارے بیال جو شیخ جملہ سنا افلا یؤمنون یہ معنی نہ تو اتی ایمان یا رسول اللہ احتیاط کیا شوات مینے فنس ارب بود وری شبم دنیا اللہ تعالیٰ فرمان ان عدت شہور عند اللہ اللہ تعالیٰ فرمان ایمان ریتن ہنس گنتی ایمیم بہریت شو محرم بیڑ ذوالحجستان یہنس گنتی ہستا وز میں یہنس کاؤٹ یہنس تعداد یہ کاروس
يوم خلق السماوات والأرض الله تعالى يمسات آسمان تي زمين بن إيش نفس القرآن بحر يتيم إيس غنزراوان يمشى الله تعالى قار بنيمي يمسات الله تعالى زمين تي آسمان تي بنيمي ساينس المومنية كي ساينس شايتن پت بگ بینگ چھ ساينس ونان مگر ساينس چھنی قتل ونان یم دوہ کت پیڑا ایریت کت پیڑا یہ کرن عظمت واجنی قرآنن بیان منہا اربعت حرم اللہ تعالی فرمانی من بہر ریتن من چھ سور ریت حرمت بغیل کہل چھ سور ریت یم حرمت بغیل چھ قابل احترام چھ امی من چھ مجید حرام مجد حرام استش ام موجب ونان حرام يا حرام يا حرمين اچھ لڑائی چون وغیرہ حرام شکار کرن حرام توجت ونان حرام حرمت واجن مجد احترام مجد مجد ریسپیکٹش مجد رب اس کرزیم بار بار مجد نصیب انچو سوال ام چور احکام چو حرمت کی قرآن سوانان يم چور احکام چو حرمتی قرآن نمون نیئے کیا قرآن چو خاموش يم چور احکام چو حرمت وئے قرآن کرام بیان وما آتاكم رسول فخذوه وما نهاكم عنه فانتهوا يتے رسول میون دیو تفکر جو تھا رسول شعبیش تشریح کران رسول شعبیش وضاحت کران رسول شمس تفسير كران قرآن اسمان شنیم زوریا مگر یہ شامت سنت مبارک اسمز حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک ترے ریت شو کنٹینیو ثلاث متوالیات یاد استے جو ترے ریت شو کنٹینیو حرمت بغی ذوالقعدہ ذوالحج بیگو محرم الحرام امگے ترے ریت کنٹینیو متواليات تولي منظرام فرموك بيا اخريت شو رجبك رجب تي شو حرمت بول ريت ياد استجو يي هچون چو فرض ہے اخ شو ذوالقعدہ بے شو ذوالحجۃ بے شو محرم الحرام بے قربان حضرت نبی رحمت صلی اللہ علیہ وسلم رجب ريت يوس اخ عظمت اخ خوبی يشو حرمت بول رہا دوئیم اقسم اللہ به سبحان اللہ اللہ تعالی چو یمی رت قسم کھوان ایمان رتن ہی نز گوڑنے کے اندہان دونوں قسم کھوان یہ کیا عظمت بول رہا چو ایمان اچھن جذبات کھلی جذبات يمنا چھن خالی رائے يم چھ نصوص کتاب سنت اللہ تعالی شو یمی رت کن دہن دون قسم کھوان اشاور صرف اللہ تعالی سندری من حلف بغیر اللہ فقد اشرک اگر اس اللہ تعالی سفر ایک نشن قسم کھو ایشو شرک مگر اللہ تعالی شو مختار کل مجاز کل يم سن قسم گسز کھون خوش تم سن قسم کی امام ابن القیم چ کتاب لکھمس اقسام القران قران مجید قسم یعنی اللہ تعالی کل چیز قسم کھے اللہ تعالی شتی من بناوان گاوا یاد رکھتے جو والعصر والفجر والضحى والطور والتين وغیرہ وغیرہ ایک جائے چھ قسم کھوان پروردگار لا امرك مهز تهند قسم يا رسول الله تهند قسم تهند عمر مبارک قسم شو سورة الحجر الله تعالى شو تم ذات قسم کھوان ان لا امرك یہ کیا ذات کے شاس یہ کیا عظمت واجن ذات کے شاس ایمان قسمن من شامت وليال عشر مسلمانو یاد تھے جو کم دوہ چھ پرتو تراون وے کم دوہ چھ شروع گسن وے کم دوہ چھ ان وے پگایا کل کس
وليال عشر. الله تعالى فرمون اے میانی عظمت والے پیغمبر صلی اللہ علیہ وسلم دہن راتن ہن قسم. عبداللہ بن عباس رضی اللہ عنہما بے باقی مفسرین کرام فرمان فرمان وليال عشر مانے گو اے عشر ليال من ذی الحجہ. ذی الحجہ گڑنک دہ دو یا تھجو ماہ رمضان کی آخری دہ دو آخری رات دہ رات لیلۃ القدر خیر من الف شہر تمن راتن برابر گشن کہن رات. مگر ذی الحجہ گڑنک دہ دو یمن دہن دہن برابر گشن ماہ رمضان دہ تک توجہ. علامہ ابن عثیمین بے باقی اہل علم کران بیان فرمان یمن دہن ذی الحج کن دہن ہز رکعت نماز نہ سبحان اللہ یمن دو رکعتن برابر گشت کہر رکعت یمن من صدق تت صدقس برابر گشت کہن صدق یمن من قرآن پرن تت قرآن پرنس برابر گشت یمن من مدد کرن کس غریبس یت مدد گشن باقین دہن مز کی. ایک اور بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہوتے صحیح بخاری شریف اس مجھ حدیث مبارک فرموگ یمن دہن دہن مز رس عمل یمن رسن عملن برابر گشن کہن کی عمل کہن عمل باقین دہن. قالو ولل جہاد فی سبیل اللہ عرض کرک جہاد فی سبیل اللہ تگشنا یا رسول اللہ فرموگ ولل جہاد فی سبیل جہاد فی سبیل اللہ تگشنا برابر کی الا رجل خرج بنفسه وماله فلم يرجي بشيء من ذلك فرموك سو شخص جس پنن مال دی جان ہے درا مگر واپس آو نہ کہن چیز ہے ایشا بدل کا عظمت ویل دو رفعت ویل دو یہ مثال ہے یمن دوہن مز گسو داخل انشاءاللہ مسلمانو یہ قدر زین یہ عظمت زانیو یہ مقام زانیو یہ تو یوت نہز کیا جمع اللہ سبحانہ و تعالی العبادات کلها فی هذا الشهر المبارک. اللہ تعالی انچہ سارے عبادت سارے رت عمل سارے گوڈ ڈیڈز جمع کرمز یہ رہتا یا سبحان اللہ یہ شرف چھنکنی رہتا یہ واحد رت یہ تنہا رت یہ یکتا رت بے مثال رت عالی شان رت اسلام بہم رت ذو الحجہ اس داخل گس حج رت یت مز اللہ تعالی ہن توحید تہ جمع کرمت رسالت تہ جمع نماز تہ جمع زکات تہ جمع سیام تے جمع بجم دلیل دی انشاءاللہ اور حج گو ایستی اللہ تعالی آت چی منانا تریتس یہ شو مجموعت العبادات عبادت ہن مجموعہ اعتریتس من چی مسلمان اعتریتس من چی مسلمان اکسی آواز من اکسی لباس من اکسی جائی اکسی مادان اسمز یہ بھی طرف ایک مسلمان یہ بھی ملک ایک مسلمان یہ بھی حسیت ایک مسلمان بادشاہ شاہ غریب شاہ کرہن شاہ سفید شاہ عربی شاہ اجمی شاہ گامک شاہ شہرک شاہ امیر شاہ غریب شاہ سید شاہ قریشی شاہ میر شاہ ڈار شاہ رائی شاہ ریت شاہ امریکہ شاہ نیوزرلینڈ شاہ افریقہ شاہ قطر شاہ کشیر شاہ برمہ شاہ اک زبان اک لباس اک آواز لبیک اللہم لبیک یہ مبارک آواز گشت میں عام لبیک
اللهم لبيك لا شريك لك لبيك إن الحمد ونعمة لك والملك لا شريك لك. يا شو توحيد يا طلبية يا مبارك كلمة يا مبارك آواز يا وحدانية آواز يا مساواة آواز يا عدل وإنصاف آواز يا عقاية آواز يا شكاف سيستم ختم کرا يا شبريني ختم کرا جهالتا ختم کرا پنس پانس بڑ سمجھن ختم کرا پروردگارا اشی حاضر چا بروخن ساری نعمت شان خطر يا الله ساری حمد شان خطر يا الله چه شوبی بادشاہت يا الله چه شین قحط شریف يا الله پروردگارا یدی اس پرن توفیق حجت کی عمر حسن تاشا پتہ ال صحاب صاحب سی پران تے منج ہٹ لگا ہٹ استعمال لگا تو چھ حدیث مبارک از مز افضل الحج سارے کھت بہترین حج نبی صلی اللہ علیہ وسلم فرمو الحج اگو حج بے فرمو الحج یت مز طلبی ائی زیاد پر لبیک زیاد پر تو چھ حج حج نماز سارے کھت بڑ درس سارے کھت بڑ تعلیم اللہ تعالی چھ مشکل کشا اللہ تعالی چھ حاجت روا الله تعالى شو غياث المستغيثين الله تعالى شو غوث العظم الله تعالى شو فرياد رس لا شريك لك نماز تي اتمس صيام تي اتمس من دو بيت صيام كت كن شو مولي صاحب حالانکہ عرف دو هاي صبس روز دا روز شو منع صحيح قول مطابق نوزل حج یاد است نوزل حج اختلاف گو صحابه کرام رضی اللہ عنہم اجمعین پیغمبر صاحب شاید روز در کنا الحج حجت الوداع کرتمو اللهم صل وسلم مبارک علیہ اختلاف گو سان نماجن مزوساخ موجا قصا ذہین آستے علم واجنی بصیرت واجنی ادراک واجنی خوشحار تی بیدار مرد سید گسنا زن تی آسن حشار یہ چھو مرد تی شنگیت زن تی شنگیت الا ما شاء اللہ بتاب نا سیری سانی ماجی کر کم ایم تو دد پیال صحیح مسلم شریف اس منش دد پیال تو لے دو دش پسند کران حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمال اس دد اس منش شفا موجم طبرانی کتاب طبس منش صحیح حدیث مبارک آشیس پر ویٹامینز پروٹین کیلشم اگر وہ دو دس پر خود بدیم ات لگن پانچ دہ جمعہ کیا جس پسند کران دو نبی صلی اللہ علیہ وسلم اختلاف گو آج چھتیم روز در کنن سن موج ہوان پریکٹیکل امتو کا بڑ اختلاف کران حل اسلام چھتا وی اتفاق اشن اختلاف اشن شہمت اشن پیس پر رحمت سنی موش سوزان خدمت آلی آسمان دود کف دود چیتا اس کلکس کران اسوان تس پڑھ گیش عمل کرے دود کف چیکان دود چیکان فرمان اس ان لہو دساما اتمشو مائی آسان کلکس اس کران اگو نماز ہن کلکس نماز ورائی تے اس کلکس کران دود کب سوزو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ات مبارک حجس من چھو تیمو خود بودیت مت اوٹس پہ ٹرانسپورٹس پہ ات چھو منا خود بے حجت الودا دود کب سوزو اختلاف بوستا تیم چھا روز در کننا سنی موش سوزان دود کب یہ ہو چھو تہن خاندار بھی ہز طرف یہ کریو ہز قبول یا رسول اللہ حدیث مبارک شفا شریبا من تناول کرو ام دود پیالا اک بڑ اختلاف گو ختم خیش سبس نوزی الحج ام سات امس عرفات اس منچ روزن حج رکن اعظم اللہ تعالی بات نین سارنی یم گمت تیمن کرن اللہ تعالی نصیب حج مبرور
هاي سبس البتا يم حج وراي آسن عام تمن خاطر چو سنت نو ذل حج يعني عرفه کی دو روز در روز اگر کا دهوانی دوهن روز روز در الحمدللہ کز ات عملی برابر گشت کہن بلکہ مسند احمد اس مشاخ لفظ جام مگر دهن دوهن مز نو ذل حج نو ذل حج فرموك يكفر سنة الماضية والباقية صحيح مسلم كتاب الصيام باب صيام يوم التاسع من ذي الحجة فرموك دون وريين هن لقد غناه جماعة بغسان امسن بتم غنا ببرهم غنا مگر حاج اس خط حاج صاحب اس خط امشن روز در روزن کیا ان دین يسر كازي دين چو رحمت امشن محنت کرن تن بیا عظمت چھ اتریتس بیا رفت چھ اتریتس بیا مقام چھ اتریتس یہ شو عرفک دو یا سبحان اللہ ات دوس بیٹھ چھ دو دیوشوز کیا چھ مومن اس دل چھ تار پلان ام سے ات دوس چھ عظمت عرفک اس دوس یہ شو واحد دو یہ شو واحد دو يم سات ملاك شه رشق قرار مسلمان ملکن دي شه رشق قسان حسد ناز دي رشق آت دو حسمن شه رب منا ملکن مانو ملکو تريزو غوا یہ مفهوم حدیث مبارکو عرفات اسم زالو کرن وي ندا دين وي فریاد کرن وي اللہ تعالی حسد يهن ساري گناہ مٹائیں ایمان توحید والے پروردگارا عرفک دوخ کر دیش نصیب عظیم دوخ فرموکتا وے ساری خود بہترین دوش خیر و دعا یوم عرفہ عرفک دوخ پن خطر جو دعا کرانے میں دوخ مالن ماجن خط وستادن خط بمارن خطر لاچارن خطر ادو حسم شوان من قد بدلت سیئاتهم یہن خطا مٹے ساری اللہ تعالی گشو تو سار نی مغفرت خیر دعا دعا یوم عرفہ وخیر ما قلت وقال النبیون علیہ الصلوۃ والسلام فرموگ بہترین دعا یاد استجو كانت دعا حقت سكرت عرفات اسمس عرفات كس مدان اسمس عرفك دعا احجبنان ركن اعظم مگر فرموك يمن دوهن من شو بہترین دعا يسمي پانکور يسمي پانکور بے ساری بے پیغمبرو يو دعا کور سو کیا دعا گش آسم دعا شباب عمومی حقوقات دعا کرے مگر آگ دعا خصوصی تی سپیشل يشو بار بار براني دعا فرموك لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير بزير شنو باساني دعا كيا إشي ذكر إشو بزير وقت شكل بطارة تو سمجھ دعا كت كنشي يتكن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين أتا والله دعوة الزنون بظاهر شنو دعا کیا علامہ ابن تیمیہ صاحب اس پرسوک ہستاوز میں کون یہ کت کن چھ دعا تموت القلم کیسن دوہن اللہ تعالی کرن درجات بلند علامہ ابن تیمیہ صاحب انت القلم تقریبا چھ 300 ورکن پڑھ کتاب لا الہ الا انت سبحانك انی کنت من الظالمین کت کن چھ دعا عرفہ کی دعا میدان عرفات اسمز سارے خود بڑ دعا فرمو جس میں پانو کر دعا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ آشن سہرن کھمت نظر بدن کھمت ڈپریشن رڈمت اتھ چھ عظیم علاج دعا صحیح مسلم کتاب ذکر و توبہ و استغفار اسمز ایک طرف ساری کونسلنگ ایک طرف ساری کونسلنگ کے علاج
بیک طرف فرمو نبی رحمت علیہ الصلات والسلام فرمو یوس ہتی لٹی پر صبحائی لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير فرمو بڑ سور فائدہ اخ زن کرن 10 غلام آزاد دویم ہت ثواب تریم ہت گناہ گسن معاف سوریم ہر اعظم من الشیطان شیطان پوریس نہ کیا شہر کٹ پوریمس انشاءاللہ شہر پوری مگر وقتی طور روز نہ کیا تلز کچھ چھ پنا ہت لٹ اتل تھو اتل نہ چھ نہ ہرش ماشاءاللہ اخ ز یلی مولوی صاحب نے شندری اخری اش رغب ترغیب کوسوز پرا ہے دلے چس نفر ترش اش سون حال ماشاءاللہ اش سون کنڈیشن دعوہ چھ بڑی بڑی دعوہ چھ بڑی بڑی اش چھ نہ اخ فرصت پرنس یت زمیرن لگن اخ میرن لگے یہ بنی عادت عادت بنی اش کیا اش حال حیران تے پریشان حال حیران تے پریشان اش ما روٹی سو یس دیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دام گئے بڑ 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 سور نفر تلز اس کی پیڑ کس ہتی لڑ صبح ات عظیم سنت پیڑ کر عمل ات تلو تھو دس اڑش اڑی ات تلان تھو اڑش انگش تلان تھو دس بے ایک لڑ یہ پننے خطر ہے انشاءاللہ انشاءاللہ یہ صبح ونان اخش حدیث مبارک بے وشوت انشاءاللہ اللہ تعالی کمن کمن طوفان نش بچائے تو انشاءاللہ دیکھ تو ذرا اگر ڈاکٹر صاحب 15 لگ لگ دوا دوس بدبن عمل سے کرن عمل سے کرن اللہ تعالی کرن رتن ڈاکٹرن ترش اگر 15 لگ دی ونی دوا کھیو اخرز گشت مز گس ریل چکرن دی کرن سونوگرافی کرن دی کرن گلوکوز بھرن دی بھرن ہائے ہائے ڈاکٹرن ہن ڈاکٹر الذي لا ينطق عن الهوى يم زبان مبارک چہر کر دیوان یلی اللہ تعالی کرے وہی اشنی گرنے گس ہت لڑ گسی پارن صبح یہ تو یوم نہ کیا یوم عرفہ یوم نہ کیا اے دوہس من چھ اللہ ات رتس من چھ اللہ تعالی ان پن دین کرمت مکمل یا سبحان اللہ اللہ تعالیٰ چھو دین اسلام دین رحمت دین فطرت یہ تیرے تسمز کرم مکمل ارفو کوز دو جمعہ کیوز دو اگر جمعہ کی ارفو گئی جمع احچ ونان حج اکبر اے دو بس حج اکبر اليوم اکملت لکم دینکم و اتممتم علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا صحیح بخاری شریف اس منچو یہودو یہ لی آیت بوز یہودو شزگر کیا ہوشار چھو یہودو یہ لی آیت بوز مسلمان درود بے خبر انٹلیکچول وار انٹلیکچول وار مسلمان مسلمانو وچو گر کی کوتہ شپران گرس کس نظر گرن روٹ سن وراثت تو دم با پریکٹیکل مثال ام پت کر بہ کتھ مکمل چائنا ہس منز گو اترا ویڈیو واری وائرل اتھنٹک ویڈیو چائنا ہس منز سکھ ڈرائیور ڈرائیور سکھ یہ گو راجستھان کے بے وانا جنگلن منز یہ شو اترو ایم پچھو لائی ویڈیو دیوان میں اوش مانتے ہیں کہنی بسکندار چھونا جنگل اسم چینہ اسم آت جنگل اسم آت جس میں اگی جائے عجیب چیزا اخ عبرتناک چیزا یہ واضح شو پانے دل اس کھنان پانے زندگی اپناوان یہ شو سیلبس پانے کھلے دبان میں آسے اوش ایت عجیب چیزا آت جس میں اگی جائے ماش پیٹا خلاجمس ماش پیٹا آت اس میں لیکن بائیں گا ہونی ہونی بائیں گا ماش شوان کرنا مگر کنن وہ اللہ کہیں لیتا سبحان اللہ یہ سین وراس یہ سین میراس
يا سني بروبرتي يكم ورد دبان بديوس لكت يا سش ماش كونن بيور ماش جنگلوك ماش مگر بابر نكوني اي ثومت لكت پرچس بيت يوس ني ستا عربي ده اتي نيري توقل هس يوس يوس اش توقل تاو يوس اش تاون توقل يل الچس مسلمان اس دبان بدبن سارني تشيا ربش پر بروس امس بسن معمولي کا دبان تل کے امس سز پر چھو امس دبان تشيا ربش پر بروس من تل کے امس پر چھو تو اتي ونا ميدي هز باچر اسا گر هز دبان باچر اسا اي کي اني باچ دنمو صرف الله سبحانه باچر اسا باچر اسا استغفر بیک چھ پاکستان اس مز ایک نفرم کرمت اس پر عمل مثال چھ واریا وقت چھ قلت یہ ماجی کران خدمت یہ گو وائرہ وائرہ موش واریا بیمار رب کر انسان ان ماجن تی رش ایج بنائن تین شہجار پان ان مالن سج دبار موش دن تراوی نیے میس دبار شن موشی پکیہ زیان مشکول کائنات سی موش سنا گوبرا والله خیر رازقین گس کرنے اللہ تعالی بڑی یری تی چار گیری بیتی گیری موج تش عجیب شفقت دعا تش عجیب توی اس ماجین ان دعا نش گو محروم امس بیو تاون اگو بڑی نعمت نش محروم یہ من ماجین دی جو ایز پر گفت ات کے رات دیت میں ماجی گفت تو من موجی گئی چھے ایز خطر گفت موبائل رسا دبان یا اس کنن سیارا دبان موجی میں چھے سیارا کنی بکیا کر میں چینیش روزو دبان شو گوبر اول بیدی میں مشور موج چھ موجی ات ریڈی پیٹ لیک جاہ بوڑا ہانا تحت لیک جاہ بوڑا اسو آز عام اور آز دکنا پرکٹیکل تحت بوڑا اس لیک جاہ خریدار ہو میں چھے موج پتھر پیمس بسو ماجی نش آسان بسو ماجی ہن کون پتھر تیمی سن میانے ورائے کہن رب رحم ہما کما رب یعنی صغیرہ بشو سو ماجی نش آسان یہ مس یز کل کلو شو زورا تیز پوستا اس کھیش استال دبان اللہ تعالیٰ کرے مس دکاندار سا ماجی نش دو حس اللہ تعالیٰ یہ زہنان اس تیمی خود سوگن دیت اللہ تعالیٰ نے مس ارتوان آبی زمزم ارتوان بیاد گفت ارتوان بیاد گفت یہ گوی بیاد ترین سوڑان اس مصرید کنن وول ریڈی پیٹ کیل کنن وول یہ چھو آز تی آز تی رب کرن گریبن تی پانون مدد ریڈی لخمت کیفا خاف من الفقر یہ چھو واریا وائرا دبان بکت کنی خوچ گربت اس سائیکل جی کے لیے علاج بکت کنی خوچ گربت اس وانا عبدالغنی بچس امیر سن بند میں کیا گریبی ہن خو یس بند آئیس کم سن گنی سن بند آگز ملٹ نمبر حضرت عمر رضی اللہ عنہ سنان یہود دبان چس اگر یہ آیت گشا اس نازل اليوم اکملت لکم دینکم لتخذنہ عیدا یس یہود بنا بخاری کتاب تفسیر از بناو آد دوہس عید تم دو کراوس عید یہ کم بنا یہود حضرت فاروق اعظم رضی اللہ عنہ علمک بے مثال سمندر کردارک بے مثال چمنستان فرمان چھس میت شپاتا برابر اس حج سج حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم جمعہ کو اس دو حجت الوداع نو ضلح جوس تبھی دو گئی آیت نازل اس تش ایم دو عید مناوان یہ کس نو کتھا شاہ حضرت عمر دیوان جواب اس چھ ننان مسلمان کوتا گشا اس سٹیٹ تیار انٹلیکچوئل وار آج چھ انٹلیکچوئل وار اخیت اللہ تعالی کرن رحم سین سال اس پر کشیر من تشی وار عام باکن جائیں تے رات ہے میں بار بار ائے میں شکایت مولوی صاحب اخ طوفان اخ چھ مش پاند پتا اخ طوفان اخ چھ عام اخ خطرناک فتنہ آگئے کور کرے ایکسرسائز امسوس حق شریعت مطابق پردس مز کرے ایکسرسائز یا واک کرے گرس مز کرے ایکسرسائز یا جمش مشین تی کرے استعمال گرس مز زین ہن پلو لگے مگر اللہ تعالیٰ کرن
پنن فضل بے کر ہدایت من چھ درامت عام جم یونی سیکس جم چھ درامت لڑکہ تہ لڑکی چھ اکوٹے ٹراؤزر لگت لڑکس گئے ون ایس ٹراؤزر من چھ لڑکی تہ انڈر شرٹ لگت ٹراؤزر لگت جم کرا اور ڈیڈی اس نے پائی ڈیڈی دوان صحت بناون صحت اگر سے تماش وشان امس کوری جم کران ان للہ و ان الیہ راجعون پروردگار آسان کوری کرک بالخصوص اور سن بجت کرک بالخصوص شرم و حیا سے مالا مال بکر گزارش پنن بچین اہ چیز اس احتیاط کر تا چھ سارے خود بڑ ایسڈ سارے خود بڑ سرمائی سارے خود بڑ دولت سو شرم و حیا صحت گو کوزی مگر یل شرم و حیا رودی صحت اس کیا چھ حاصل صحت کے شاس زور جہان مگر صحت سے کس ایمان اس اے یمنی دوہن من شایا میں تشریق ایکس دون منٹن مز اس کیا ذمہ داری ش اخرت اس متعلق یلی یوت رہ حج کر حج عظمت ونی میں من کس وقت وقت مکلو حج اس کن سا چھ بازار خود عظمت اخ عظمت ہوتی یار یس مومن حج کرے پت کر حج تقاض تہ پورا حلال مال ست کر حج سنت مطابق کر حج حج مبرور کر زناو تت کن واپس زن زاو ماج بننے امی سات اک ذمہ داری چھ اس یتھ رتس متعلق ات متعلق علم کرن ہس شرعی علم جلد جلد کر بارس دویم فرزن تہ سنت بلکہ نوافل تہ ادا کر یتھ رتس من نمازن خاص طور رش کر یوسن یہ ترا قسم سے نماز پڑھ یمن دوہن تمس کیا حاصل شو کیا حاصل شو تا زندگی تریم کثرت تلاوت تلاوت از کر جو زیادہ نمبر 4 خاص تر سبحان اللہ پڑھو لا الہ الا اللہ پڑھو اللہ اکبر پڑھو یہ خصوصی وظیفہ بیان کرمت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیج فرموگ سارے خود بڑ دو قربانی ہندو قربانی ہے کو چورن دوہن تے کرن مگر گنڈ دو ابزل فرمو ثم یوم القر ام پد گو کہم ذل حج قربانی عید نماز پڑھ قربانی لگے اٹھن جانورن گا تم سن جور کٹ تم سن جور چھاول تم سن جور اونٹ تم سن جور قربان ماز اس کی اش کرو پانی کھون صدقہ کرو گفٹ دیون قربان خالی کی اش کرو یہ قربان ماز اس حکم یہ قربان خالی تے حکم قربان ماز کنن حرام خال کنن تے حرام البتہ اس پج بوایا مگر بہتر گو پان گس مسلمان ہے شو اخ مثال دم بم ام پد وشوتی مینٹیلٹی پاور بایولوجیکل پاور روحانی شن کتھی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دوہر تروہر عمر مبارک تروہر اون کر ایک ذبح پنے دست مبارک سے اشن کو کر ہے کان کرے حضرت علی رضی اللہ عنہ سکر باقی تمو کر ستر ہات اون کر زبا گو اچھنا نا ایک کو زیادہ حقوں کر اگر اخلاص آئے بیا گو ہور کٹ کٹ اس پینٹلم تراؤ دکھاوا اگر خلوص آئے ایک کو زیادہ حق کر اللہ تعالی دین اس قربان کرنو توفیق یمن دوہن پہ زیادہ پہم پارن اللہ اکبر یلی ذی الحج کے شروع اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا سبحان اللہ بکرۃ واسیلا گہری مسجد مس دفتر مس آفس مس کلینک مس منڈی مس بازار مس گاڑی کھسنے وز عظیم لفظ بڑی بڑی گس پڑھو یمن دوہن ابو ہریرہ اس بڑی پڑھا ابن عمر اس بڑی پران اور لکتے اس تمن سے بڑی بڑی پران اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ گوڑنگ زل حج بیٹ تروہ زل حج شام استام اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اور اگر اللہ تعالیٰ نیوس ایز بروٹ عید الاضحیٰ بروٹ دن باق مفصل خود باق انشاءاللہ زبہ اس بیٹ زبہ سورے ڈیٹائلڈ کر انالیسی کر بھی انشاءاللہ زبا کتکن چھپے اس پیڑ کارون اور زبا اس حکمت کیا
قربان حكمت كاش بگر کوشش سنتفق تثابت کارون اس کرو اللہ تعالی دعا اللہ تعالی کرن اس پانون دین رحمت آتا ایمان کامل آتا یا اللہ سانن گنہن کر مغفرت سانن عیبن کر پرد پوشی یا اللہ اس دیمن عظمت والن دوہن قدر کرن توفیق یا اللہ اس بچاو پرحکن فتن نش پرحکن فتن نش پرحت کن فتن نش یا اللہ شرم داری کراتا حیاء داری کراتا ایمان کامل کراتا رب ایمان دوہنز برکت کر جاتا یہنز رحمت کر جاتا رب العالمین رب السماوات والارضین سانن گنہن کر مغفرت اج پنن بڑن عزت کرنو توفیق پنن لکن شفقت کرنو توفیق ایمان دوہن دے زیاد پہم خراد کرنو توفیق انسانیت اسواتنو توفیق بكار ينوك توفيق رب العالمين عز دي اكس بيكسون شهجار بانو توفيق اكس بيكسون هم درد بانو توفيق يخن باجي شريف اس کر رش يد كس انتظامي اس کر رش يد كس امام محترم اس کر رش يد كن واز پرن والن کر رش پروردگار سانن گنہن کر رش پروردگار سانن گنہن کر مغفرت سنس عزت اس کر رش سنس ایمان اس کر رش واخر دعوانا الحمد لله رب العالمين.